सुवाल कर हिकड़ो हिन ॻोठ में बदकार मरी वियो, शराबी हो, मवाली हो, ज़ानी हो, रिश्वत खोर हो, बेनुमाज़ी हो, मरी वियो समय। ऐं हिंदुअनि जे मज़हब मूजिबि उनजो रूह वियो कुते जे पेट में। असीं उन हिंदूअ खां पुछूं था त उहो कुतो कहिड़ो जेको अलाह ने सांद जे घटीअ में पहिरीं हलियो पिए या ओॾी महिल पैदा थियो जंहिंमें हिन बदकार जो रूह वियो। जेकॾहिं तूं चवंदे त ओॾी महिल पैदा थियो उनमें हिनजो रूह वियो त तोखे चवणो पवंदो त जेतिरा बदकार मरनि था ओतिरा तारीख़ कुता ॼमनि था। इहा लिस्ट तोखे ॾेखारणी पवंदी, बराबरि। इहा लिस्ट तूं ॾेखारे कोन सघंदे। जेकॾहिं तूं चवंदे त न इहो कुतो जेको हलियो पियो घटीअ में समय हिन बदकार जो रूह उनजे पेट में वियो, हीअ ॿकरी जेका हले पई हिन नेकोकार जो रूह उनजे पेट में वियो, त पोइ मसालो वरी ॿियो खड़ो थी वेंदो। कुतो जेको हलियो पिए उन जिस्म में हिकिड़ो कुते जो रूह हो, ॿियो हीउ बदकार शराबी मो उनजो रूह आयो, त जिस्म हिकिड़ो उनमें रूह ॿ, हिकिड़ो जिस्म ॿ रूह खणी कोन थो सघे। सठ वारे बल्फ जे अंदरि सौ जो पांवर जेकॾहिं दॿींदे त लूज़ थी वेंदो। हिकिड़े जुते में ॿ पेर विझंदे हिकिड़े पादर में त उहो जुते जो पादर फाटी पवंदो। हिकिड़ी कमीस ॿ बुज़ुर्ग पाईंदा त छिक छिका करे हुनखे छिनी विझंदा। ॿिए नंबर जी ॻाल्हि इहा समय हिन हथ सां शराब जो गिलास जलियो वियो, हिन वात सां पीतो वियो, हिन पेट में हुनखे जॻह ॾिनी वई, मरण खां पोइ हिन जो रूह कुते जे पेट में मटियो ऐं कुतो तो वटां मटियो। थका लठ आहे, गुनाह हिन जिस्म कयो, लठियूं कुतो खाए, इहो ख़ुदा जे इंसाफ़ जे ख़िलाफ़ आहे। तंहिंजे करे नज़रियो उहो जेको हज़रत मुहम्मद मुस्तफ़ा सलाहु वसलम पेश कयो त क़यामत यकीन अचण वारी आहे, जज़ा ऐं सज़ा रूह ऐं जिस्म ॿिन्ही ते थींदो। पर जिब्रैल चयो त मत सा थो फ़क़ति एतिरो ॿुधाए त हीअ दुनिया तबाह कॾहिं थींदी, हिन आलम ते मौत कॾहिं ईंदो। फरमाई त मल मसूल अना बे आलम में न साहिड़े, जंहिं शइ जे बारे में तूं मूंखां पुछे थो उनजो जीअं तोखे पतो न आहे तीअं मूंखे पतो न आहे। हाणे जिब्रैल ॿियो सुवाल कयो, चई वमा अशरातो आहे, जेकॾहिं तोखे हिन आलम जे मौत जो पतो कोन्हे त हीअ दुनिया जेका आहे सां मरंदी कॾहिं, त मूंखे अहिड़ियूं निशानियूं ॿुधाए जो मूंखे पतो पए त हीअ दुनिया हाणे मरण वारी आहे, बीमार थी चुकी आहे। छो त कानून इहो आहे त का बि शइ मरंदी तॾहिं जॾहिं पहिरीं बीमार थिए। अहिड़ियूं निशानियूं ॿुधाए त असांखे पतो पवे त दुनिया हाणे बीमार थी चुकी आहे, असीं चङी भली दुनिया में नथा रहूं, बीमार दुनिया में रहूं था। हज़ूर जिन जेके निशानियूं ॿुधियूं ॿुधायूं से आऊं तव्हांजे साम्हूं पेश करियां थो, उन खां पोइ तव्हां फ़ैसिलो करियो त जंहिं दुनिया में अॼु असीं रहूं था इहा दुनिया चङी भली आहे या इहा दुनिया बीमार आहे। इहो फ़ैसिलो असांखे करिणो पवंदो त जंहिं दुनिया में असीं रहूं था हीअ दुनिया बीमार आहे या चङी भली आहे। फरमायूं त अंतर दल अमत रबत हा व अंतरल हुफ़ातल औरात रिया शाह या त ताबलू नफ़िल बुनियाद। नबी सलाहु वसलम जिन जेके ॻाल्हियूं ॿुधायूं तंहिंजो ख़ुलासो इहो आहे त जॾहिं टे ॻाल्हियूं दुनिया में ज़ाहिर थियनि उन वक़्त में तव्हां सम्झजा त हीअ दुनिया बीमार आहे, सकरात में आहे, हिन दुनिया ते मौत अचण वारो आहे। घणियूं ॻाल्हियूं चओ, टे ॻाल्हियूं ज़ाहिर थियनि। हिकिड़ी ॻाल्हि इहा आहे त इंसान जे नसब जी हिफ़ाज़त न हुजे, ॿी ॻाल्हि इहा आहे त इंसान जे अक़ल जी हिफ़ाज़त न हुजे, टी ॻाल्हि इहा आहे त इंसान जे दीन जी हिफ़ाज़त न हुजे। जॾहिं इहे टे ॻाल्हियूं महफ़ूज़ न हूंदियूं, इंसान जो नसब महफ़ूज़ न हूंदो, अक़ुलु महफ़ूज़ न हूंदो, दीन महफ़ूज़ न हूंदो, त फरमायूं त उन दुनिया में कंहिंजी बि जान ऐं माल बि महफ़ूज़ न हूंदी। नसब कीअं महफ़ूज़ न हुजे, उनजे बारे में फरमायूं वा अंतज़ारु ज़िना, जॾहिं ज़िना आम थी वेंदी इंसान जो नसब महफ़ूज़ न हूंदो। सम्झ हरामियुनि जो तादादु दुनिया जे अंदरि वधी वेंदो, उन वक़्त में तव्हां सम्झजा त हीअ दुनिया बीमार थी चुकी आहे। सभु को पंहिंजे इलाइक़े जो पंहिंजे मुल्क जो फ़ैसिलो पाण करे सघे थो, पर जेके रिसाला आहिनि तिन खे जेकॾहिं तव्हां पढ़ंदा यूरोप जा रिसाला त अमरीका ऐं बर्तानी जे अंदरि सतरि सैकड़ो ॿार बिना पेज आहिनि।
سن ہے جے کے چون پر ملاقات ہوئے تھان امریکہ تے سن بش تے قابل ہوئے تھان سن امریکہ تے قابل ہوئے تھان یہ امریکہ را اوین جے کے 70 سینکڑو زنا ما پیدا تھائیں جن جو پی کونے کم قسم جڑے دنیا میں حرامین جو تعداد ودی ونے تا ان دنیا میں خیر خائی جی امید رکھن ان حرامین ما یہ گال غلط ہے وہ فرمایاں تا سمجھ جا دنیا بیمار تھی چکی ہے ان زنا آمایا کونے چاو سن رکاوٹ کیم قسم جی کانی سن تکلیف کاب کونے جے کے پنجے خواہشات پورے کرن جو خیال آئے تو ان جو خواہشات ہر ملک میں پوری تھی سن زنا عام تو پرے رہی پر آؤں سمجھا تو آہستے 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 وہ دور اچھی رہی ہوا ہے جو ان گناہ کے ہانے عیب بھی سمجھو نہ تو ونے ان گناہ کے عیب بھی سمجھو نہ تو ونے زنا عام کدیں تھی دی عام کدیں تھی دی قرآن تو چوے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَةُ الْأُولَى اے نبی پنجے گھر والین کے جے کہ امت جو ماں ہیں اے پنجے امتیانین کے حکم کر توکرن فی بیوت کن پنجے گھرن دے اندر رہو ولا تبرج نہ تبرج الجاہلی تولا سنگار کرے گھر کا باہر نہ نکرو عورت جے خوشبو ہنی سنگار کرے گھر کا باہر نکرندی ہے تے نبی سی فرمایو تا النساء حبائل الشیطان عورتوں جے کہن سے شیطان جو رسیو ہیں ان کے ذریعے شیطان چنگن مانن میں ونگ وجی ان کے خیالات کے خراب کندو ہے ان کے نظر کے پلیت بنائیں گا آئے بے پردگی یا کونے یدنین علیہن من جلابی بہن فرمائی تو جکرے ضرورت بے کرے عورت جو باہر نکرن تھیے تا ایڈو وڈو کپڑو ڈھکے نکرے جو پتو نہ پئے تا پوری آئے یا نوجوان آئے اچھے رنگ جی آئے یا کارے رنگ جی آئے کونجے گھر جی آئے یا مجھے گھر جی آئے لے کئے لا یوزین آئے تا تک کہیں خنڈے جے اکھ جے تیر جو شکار نہ بن جے آئے گال سن اج لیے گال جنہیں اسی کندانیوں زبانن ماں تو ماں پردو ہکڑی ضروری شے آسان کے چاہے ویندو آئے دکیا نوسی ملائیں برابر یعنی سن عورت جی آزادی ختم کرنا وارا ہیں سمجھے ہنیر عورت ہے سب کے گالتے کپے اسکول کے اندر سمجھنے چھوکرے سان گد چھوکری جیسی ویٹھن نہ آئے تیسی تعلیم میں مزو نہ آئے تمہاں احرام بدو بیٹھا ہو جو لبیک اللہم لبیک جیسی ایر ہوسٹس چھوری نہ ہوں دی تیسی تو جو حج قبولی کون پوندو ہن جی لبیک جی دبل بگی ویا لبیک اللہم لبیک ہوا چی ٹھائی جوڑے پانا کے اگیاں بھی رہی ہانے مکہ بودا ہکڑے پاسے لبیک تھی جو بے پاسے چاہتی جو جیسی حجی قبول کون دو پہ جیس تہی اسپتال میں ڈاکٹر ساں گا دو نرس نہ ہوں دی سمجھے جیس تہی انہوں مریض جنگو بلو ہی کون دی دو مریض تو جنگو بلو تھی چنگو بلو تڑے تھی ہے جنہی انہیں کے ہتھ پھیرائن والی عورت ہو جے چھوکری بھی آئیں اسی یہ گال کرنا سی چلا میں آئی تا عورت جب دشمن تھی جا کہا یورپ میں بنی رسو آفریقہ میں بنی رسو دکانہ سے چھوڑو بے چھلو کنو دو چھوڑی بے چھلو نہیں نہ تو باپار کن دو تھی ہے برابر گان یہ گال ہے آج نوکری میں بسان کے کھپے نوکری میں کھپے آج جو اگوان جے کہن پارٹین جو سب چھوڑی ہوں جو اج این جی اوز وارو ہکڑو بھڑو اگیا بیٹھو تو چھوڑی جی لائن پیا بیٹھی ہوں پرانی جیپ میں سر نہ تے مانو ہی کو دا چا اسی دے کرے چوندا چوندا اے تے دکیا نو پردو نہ کرنو نہ ہے کن ملکن دے اندر تے پردو ماگی ممنوع قرار نو جو تے کو پردو عورت کندی تے کہ برکو چھکے لایو کہیں جی بوجھے چیک کرائی سن یا وری انن جی حالت ہوئی سن چلا اسلام جے کائے سا عورت جی آزادی ختم گئی میرا بے غیر تو اسلام جے کو عورت کے مقام لینو وہ تمام مقام لینو اسلام جے دنیا میں قدم رکھے ہو تیرے قرآن چوے تو وعید المعودت و سوئلت نیانی ان کے جیرو قبر میں پوریندہ وا اسلام انہ وقت میں آئیو جے نیانی ان کے جیرو قبر میں پوریندہ وا سن ان میدان میں اللہ جو رسول مسجد نبی دے منبر تے بھی اعلان کن فرمائے ہنی ان لکم الا بناتکم مانو ہوا کے مبارک بادوں
پٹن جے جمانہ تے ایندا ہیں محمد مصطفی اواں کے مبارک باد نیانی جے جمانہ تے لیس نیانی جو قدر کہوں یا کون کہوں یہ تے پوری ویندی ہوئی اوتے ہنی ان لقم لا بنا تے ایکڑی عورت بوبے تے چھوکری رکھی نبی دے گھر میں آئی چے یا رسول اللہ ٹن دین کا وٹھی کھادو کونے بوبے میں کھیر کونے چھوکری بھوک مرن والی ہے پان گھر دے اندر داخل تھیا حضرت عائشہ کے فرمایو ماں ایندا کے کیڑی شے گھر میں کھادے جی رکھلا ہے چے ایکڑی خارک تماں دے روزے چھوڑ جلا رکھلا ہے فرمایا ہاں تے روزو پانی تے چھوڑی خارک دے تے نیانی جے ماں کے دیاں خارک نیانی جے ماں کے ملی فشقتا نصفے نے انہ بہ ٹکر کیا ادھ ٹکر پنجے وات میں ودائیں ادھ ٹکر نیانی دے وات میں ودائیں ایکڑی خارک جکا اللہ دے رسول دے ہتھ ماں نکتی ہوئی جے میں برکت ہوا ہوئی تے ادھ خارک چھوکری جی بھکھ ختم کرے کڑی ائی ادھ خارک مائی دے ببن ماں سنج وائی کڑی تے کا پو بی بی عائشہ کے فرمایاں تے جے کو نیانیاں کے انہ تکلیف وٹھی سانڈے پریشان تھی سانڈے محمد زمنات اللہ سی انہ کے جنت میں داخل کندو نیانی جے پروس جلا جنت دی ضمانت اللہ دے رسول کئی نیانی جو مقام ہو یا کون ہو چو چھا مقام ہو سمجھ ائی چنا عورت کے مقام کون ملو عورت کے مقام تری ملے جڑے چوری جانے وقت تو سان گڈ چھڑے تری جڑے عورت باہر جانی پولی تھئی باہر جانی تری چل ویو ال جنت تا تقدم لوم فرمائے ہانے پٹکے دے اندر داڑھی دے اندر سمجھ ہانے وڈے جُبے دے اندر بیشت کونے ہانے بیشت نہ پوری ماں دے پیرن دے اٹھا اللہ رکھوا جیسے یہ راضی نہ تھی تے سی خدا راضی کون تھی اسلام عورت دے پیرن دے اٹھا جنت رکھی ہنن چا کیو ہنن ایڈوٹ راضی شے بنائی صابن دے چکی تے عورت جو فوٹو بلیٹ تے عورت جو فوٹو بٹوں تے عورت جو فوٹو برابر یان ہاں وری چائیں جی ایڈورٹائز کرنے والی کو پرساس جلو بھی تھیا سمجھ نہیں اک پھاڑیو وہ اب عورت ہے وات پھاڑیو ٹوٹ پیسٹ نے پئی وہ اب عورت ہے ببل اپ بیٹھی پیے وہ اب کہہ چاہو عورت ہے ایڈورٹائز جی شے بنا کے نو مارکیٹ جی شے بنا کے نو جے عورت ہے یہ پیرن جی اٹھا اسلام جنت رکھی جے عورت کے نبین جی محدثین جی امامن جی ماں اسلام بنایو تن ان کے ستھن لائے متھو گاڑو کرے مارکیٹ میں بیارے کے جو ہن یہ بے غیرت چون تھا تو عورت جی عزت اسا وٹا اوٹ کونے کیا چا چا اسا وٹا اوٹ کون اون جی چ پیوان ہن راہ بوشے جی دی لو فوٹو لٹو دو تے نشے ماں مست تھی پیا ستھن لتی پیا بس پر کاوڑے لٹو پاتے سندن سوتن رہتی بھیا تب کابل پاتے تب کابل چھا پاتے چھاجے کرے پاتے کابل تھی تب پاں اسلام کے چلے دوں خدا خدا جے رسول جے دین کے چلے دوں تے جے کرے ایڑا چریا چوچا ددو میں پورن جڑا سیب پانے دے کابل آئے تھا یا ہوئی پردے کی حالت ہے فرمائے تے زنا عام طرح تھی جنے بے پردگی تھی یا تے یورپ کی حالت بدائم پر پانجی حالت تے ناراض نہ تھی جا پا ہوٹل تے چھورن سان گڈ او در تے چائے پیندایو اساں جی ماں بہن کماں دی کٹائی کریا برابر بنی ماں گا کرن والی عورت کماند جی کٹائی کرن والی عورت کھوہ ماں پانی جو دلو بھرے گھر اچن والی کیرو ہوندیا چاو عورت ہوندیا ہی جو کو ہے سباں ٹھوکیو ہوٹل تے ٹی وی ویٹھو ڈنا وی سی آر ویٹھو ڈسندوا کھل جا پڈی ہوندوا کدی کدی کھلی ایڑو ہوندو سیندوا جو پانے ہٹھا تے بینچ متا پیو اس ان گال کے فخر محسوس کرنا ان گال کے فخر ایک قسم جو محسوس کرنا اسلام چاہو تے زنا عام طرح تھی جنے بے پردگی چاہتی چاہو عام تھی تے زنا عام تھی جنے زنا عام تھی تے نسب انسانی جی حفاظت کان لندی ائی بے پردگی عام کرے تھی فرمائی تے فیضا ظاہرت الکائنات والمعاذ اذا ظاہرت الکائنات والمعاذ کائنات جو لفظ یہ جمع ہے کائنتن جو کائنتن جی معنی گائن واری عورت سن معذب جی معنی گائن وجانا جا دبلا اوزار ف
فرمائے تھا بے پردگی عام طرح تھی ایزا ظاہرت القائنات ہو جدے گائن وجائن والی عورتوں گھنی تھی ونن ہر تھوڑی ہیں گھنی گال ہاں گھنی سر یہ پوڑا پوڑا ویٹا نے اچھی داڑی والا پانچ مائٹن کا پوچھو ہاں کی گال سمجھ میں کان ہی اگے گوٹھ میں گائن ہی چونا کنجری آئی گیا آئی گال سمجھ ابا مری ویو ان جگہ سے پٹ آیو جن نہ کو مسجد سے واسطو نہ کو قرآن سے واسطو سجو دی مست لگو پیا جے کا رندی ہندی تو چوندا فنکار آئی جے کا پلے وٹ کنجری ہوئی سا تو وٹ فنکار آ جے کو پلے وٹ بھڑو ہو سو تو وٹ اداکار آ برابر یا زمانو بدل گیو ڈیزائن ہی بدل گیو اگے کو متھو اگاڑو کرے کہ گھر میں ایندو چوندا لوفر آ کون ایندا جتی پرے لائیں داوا پٹ کچا ہوں داو نیانی ماں بہن جی عزت کن داوا چل او یہ گالی ختم تھی وئی آئین گالی اگے وڈا وڈیو پارٹیوں ہوں جو یوں ٹھکر جو تے میں چار پنج جنا وئی بھت وجی پو کھیر جی پتری وجی پو گڈے وئی نہ کھائیں دا ہن چوندا ہاں کہ جراسی میں لگی ندا سمجھ سب کے لیے اگیا اوندی پلیٹ ہوندی ہے اوندی پلیٹ سر سا پانی سا دھوتا لکھن ہوندی ہے پرانے کپڑے سا اگل ہوندی ہے سر ائیں وہ پلیٹ ایڈی ہوندی ہے ڈیکوریشن تھا جے میں ہندو بھی کھائندو ہے مسلمان بھی کھائندو ہے عیسائی بھی کھائندو ہے میگھوار بھی کھائندو ہے بھنگی بھی کھائندو ہے سائیں دے اگیا وہ رکھیا انہیں ہوندو ہے یا کون ہوندو سب کے لیے اگیاں ہوندی کیوں نہ جراثیم اچھی ہوندہ سر جراثیم آنکھے گوڑے لائیں تو بوشے کے جاتے ہو تو گھنا جراثیم آئیں سر بری انہیں جے پوجا ہے ان کے جاتے ہو تو ان میں جراثیم گھنا ہے اسا کے اسلام اچھے تو گرجی کھائنے سا محبت پیدا تھی لی برکت پیدا تھی لی مسلمان جے اوبارے جے اندر اللہ سے شفا رکھے ہوا بسم اللہ کرے کار تو جراثیم سب ختم تھی ہوئے وہ طریقو ہی اساں چھڑین سمجھ فرمائی رہا زہرت القائنات والمعاظم گائی نہ وجانا وارا دبلا با ہم جام تھی ویندا اگے کولو وڈو جے اسی ننڈا وا سی کولو فون نو ہوندو ہو سمجھ سو کاٹھی دے پیو وجندو تے کا پو وری ریڈیو آیو ریڈیو کا پو وری ٹیپ ریکارڈ آیو ٹیپ ریکارڈ کا پو وری ٹی وی آئی ٹی وی کا پو وری وی سی آر آئی وی سی آر کا پو کیبل آئی ہاں کم یہ ونی تھو جو قرآن گھر میں کدی چلیا سی فقط یہ وی سی آر کیبل رکھن رات جو ٹی بجے تھی چی بجے تھی وہ ویٹا ڈسوں ہاں صبح میں اِسی کیوں تھی دادا اج ڈس تو سہی ہری مسجد جن میں ایترا ویٹا ہو سمجھ شہر کے مسجد میں ڈس صبح میں ایکڑی صفت پوری کون ہوں اٹھن والا دہ بجے وی سی آر ٹی وی نشا پیو ستا پیا صبح میں ڈسند تو بس مکن دیر ہوں پٹھ مت ہوں میہ کی دعا پہ گھرے سرا استسقا پہ پڑے اتنے جو رواج بھی ہوا نا حالات یقین سے در خلخلاف تھی اساں جلا چاہو تو سومانی نماز پڑھی جلدی سمی رہو لا سمر آباد رہے شاہ کچاریوں نہ کرو مدا فجر تھے صرف پہ وری فجر جو نماز ہوتی ہو قسمت تھے توفیق تھے تو دہ منٹ پندرہ منٹ اگیاں ہوتی برکات و تاجد پڑی پریشانی اللہ کے دربار میں جھکائے پنجے گناہ کی معافی گھرو فجر ہیں سومانی کے تو مضبوط جلو ہے تو سجی رات عبادت میں اللہ سے شمار کرے کریں وہ گالیوں سامنے کون رہی اگے گھر میں قرآن بی بی فاطمہ کے بپاٹیوں ملی جبن جو سب ہاں جنڈ پیئن شروع کئی جنڈ بھی پان پیندی کئی تبار کلزی بے جدے ملک سپارو پڑی دور کئی ب پارٹیوں پی گوتری مل رہی تھی ب مہینہ اصا آٹو پچایو کون کھوٹو ہر بوری وٹھی اچھی وی شام جو تو فرمائش تھی صبح ناشتے آٹو کون بوری دب جلے تھی بوری بھی کون جلے برکتوں کہڑا وجن اگے قرآن کریم کی تلاوت گھر تک کچو ہو بھونگی ہوئی گھوڑو پاسے کا بدلو جہاد جو پٹ نڈڑو ستل ہو حضرت اسید بن ہدیر رات جو صورت آل عمران پڑھے تو سجو گھر روشن تھی گھوڑے اچھی بدھ ڈنا
hayret mi yapıyor? Kim mi niyor doğru bu konu diyor, meğer batı bu diye. Sen enne bejri Pakistani ne mali asmani bejri sajo kar roja. Vari o bant kayı da vari unday ki bey, vari Kur'an pade da vari sajo kar. Gole açı din abiz da, nişe in mazan çokere ke çipre bije. Sab ne nara bahar sota bihan, subho yo huzur jin vat ayo. Çin ya Rasulullah, rat mujhe ghar mein hi baat kasi ho. Farmayi de ikra yabna huzayr, ikra yabna huzayr, ibne huzayr, Kur'an padiya bandra kaniya. یہ اللہ دی رحمت دے ملائک ستے آسمان کا تو جو قران بجھن آیا ہوا فجر تے پڑھیا تے مدینے دے گھٹین میں مجھے صحابین کے بھاکر پائے کی کاری نا اج اسائیں گھرن میں قران ہے چاو ٹی وی رکھیا ہے وی سی آر رکھیا ہے ریڈیو رکھیا ہے کیبل رکھیا ہے سمجھن ٹھلو گھر میں سوچ کھولوں تھا تے سب چنگا مڑسا اسائیں گھر میں امریکہ یا بھڑوا برطانی یا کنجر اگاڑا ہر اسائیں گھر میں ਆਈਨੀਆ ਕੋਨੇ ਚਾ ਬਰਾਬਰ ਯਾਨ ਪਰ ਚਾਹ ਕੇ ਤੇ ਕਾ ਪੋ ਪਾਣ ਕੋ ਤੋ ਦਿਸੇ ਪਾਣ ਦਿਸੇ ਬੈਠੋ ਜ਼ਾਲਸ ਕੇ ਦੇਖਾਰੇ ਬੈਠੋ ਨਿਆਣੀ ਕੁਆਰੀ ਕੇ ਦੇਖਾਰੇ ਬੈਠੋ ਸਭ ਬੈਠਾ ਲਿਸ ਸਭ ਉਘਾੜਾ ਫੋਟੋ